La dernière fois, on a parlé de l'activité 1, c'est la combustion de magnésium. On a dit, durant cette réaction, il y a un transfert d'électrons. C'est quoi transfert d'électrons? C'est-à-dire une espèce chimique qui va perdre d'électrons et autre espèce chimique qui va gagner ces deux électrons. Comment? Et pourquoi il y a un transfert? Pourquoi on dit que c'est une réaction d'oxydoréduction? C'est quoi alors oxydation? Et c'est quoi réduction? Yeah. On a déjà écrit ça, le matériel, les procédures pour l'activité 1. مين ايفون؟ محمد والحسن. محمد بالحص. أنا يا أستاذ. اوكي محمد، اهلا وسهلا استاذ. يا فاذا on a dit que l'équation de cette réaction c'est 2mg plus O2 donne 2mgO. C'est la réaction de combustion de magnésium. J'ai expliqué MgO, c'est-à-dire c'est Mg de plus et O de moins. Mg de plus et O de moins. Donc, le Mg devient Mg de plus et l'oxygène devient O de moins. Puisqu'il y a formation des ions, alors il y a transfert d'électrons. Le Mg perd 2 électrons et devient Mg de Bonjour plus. أستاذ. Bonjour. Et l'oxygène gagne 2 électrons et devient O2 moins. Jusqu'à maintenant, c'est clair? وي أستاذ أنا كتبت شوية غاز. Quoi, diamant? ما كتبت الجروب. هلا هودي انا اعطيتهم ريمارك، مش ضروري يعني يكون انا سالني حدا من بريود تاني وكتبتهم على جنب. يعني ممكن حدا مثلا من الكلاس 9 6 كان سالني شي سؤال، اوكي، ومثلا حدا قال لي يا استاذ ليش قلنا ام جي دو بلس و او دو موان؟ قلت له استاذ لانه الام جي او اليمون من الجروب 2 واليمون من جروب 6، فاكيد بيناتهم في ليزون ايونيك، يعني هن الاساس اللي لهم كانوا ام جي دو بلس و او دو موان، ودابخي لا فورس الكتروستاتيك صار في اتراكسيون بيناتهم وصاروا ام جي او. واضح؟ Mais vous avez déjà su c'est quoi la liaison ionique. On peut continuer. فإذا استاذ on répète. N'importe quelle réaction هي عبارة عن réactif ou produit. Donc au début on a un morceau de magnésium يعني Mg. بس نقول morceau يعني solide يعني atome يعني Mg. 2mg plus O2 بتعطينا 2mgO. كمان كتبت لكم فوق انه الMg شو يعني MgO؟ يعني الMg صارت Mg de plus. Dans cette réaction, il y a un échange d'électrons entre les réactifs. مين هن الرياكتيف هون استاذ؟ Quels sont les réactifs? الأمجي والأوديو. Le magnésium et l'oxygène. Alors, il a un échange d'électrons, il y a un transfert d'électrons. De quelle espèce vers quelle espèce? Puisque le Mg devient un ion magnésium, alors il perd 2 électrons. Donc, le magnésium perd 2 électrons pour devenir Mg de plus. Selon l'équation, Mg donne Mg de plus plus 2 électrons. هيدي الإكواسيون استاذ قلت لكم ما بقى حنسميها إكواسيون ديونيزاسيون، هي اسمها إكواسيون ديونيزاسيون، بس حنعطيها le nom correct en électrochimie, on l'appelle ça oxydation. C'est quoi l'oxydation alors? L'oxydation est le processus par lequel une espèce chimique perd un ou plusieurs électrons. Faisons l'hypothèse, puisque le magnésium perd 2 électrons pour devenir Mg de plus, alors on dit il subit l'oxydation. Le magnésium
l'atome de magnésium subit l'oxydation. C'est quoi l'oxydation? C'est le processus، هي عملية يلي بكون فيها paire d'électrons. كتبت لكم إياها بالعربي عملية الخسارة. بعتقد نحن وصلنا لهون. هيدا آخر شي كتبناه. D'accord. أنا آخر شي كتبت. Puisqu'il y a paire d'électrons, bien sûr, il y a autre espèce qui va gagner ces deux électrons. Alors, que se passe maintenant? D'autre part, أستاذ بس ما كتبت آخر جملة شو ما لاحظت هيدي كمان يلا حبيبي بس اكتب. آخر جملة يلا تكرم عينك. طب استاذ حدا عنده سؤال c'est-à-dire quoi oxydation? Vous avez bien compris c'est quoi l'oxydation? Oui. مش الحل ميرسي أستاذ. Voilà, تكرم عينك. طيب مثل ما قلنا استاذ بدرس الليزون شيميك، انا اذا عندي اتوم لوحدها المغنيسيوم بضل مرصو، ما هن مش موجودين باللابوراتوار يا استاذ المرصو دو مغنيسيوم، بضلوا مرصو دو مغنيسيوم. ما عندي اسبيس بتحول لايون اذا ما كان في اوتر اسبيس خلاه يعطي. يعني اعطيتكم اكزامبل انا استاذ، لو علي بعلبكي معه بوكو دارجون وانا يلي ما معي، اذا ما كنت معه بالصف وجيت انا لعنده وقلت له جو بيزوان دارجون دون موا، هو ما حيعطيني. فاذا المغنيسيوم لوحده ما في يعمل بيرت ديلكترون. لما عملنا كومبستيون يعني en présence de l'oxygène، اكيد لما عملنا combustion de magnésium، le magnésium perd 2 électrons. D'autre part, qui va gagner ces 2 électrons? C'est l'oxygène. الأكسجين. Donc l'atome d'oxygène gagne 2 électrons pour former l'ion oxyde. فإذا شو بنقول هون؟ L'oxygène subit une réduction. O plus 2 électrons donne O2-. فإذا أستاذ شو يعني réduction؟ هي عملية الربح. C'est le processus par lequel une espèce chimique gagne un ou plusieurs électrons. Ça fait une deuxième définition. 1, c'est quoi oxydation? 2, c'est quoi réduction? واضحين؟ وهودي اللي كتبتهم فوق استاذ انا. كتبت اوكسيداسيون يعني بكون عندي بير ديلكترون، ريدكسيون يعني جان ديلكترون. وهون كان عندي اتوم دو مغنيسيوم اللي انا مدورها صارت ام جي دو بلس. كان عندي اتوم دوكسيجين devient O2-. لما صار في عندي فورماسيون لهودي الدو زيون عملوا ليزون ايونيك وصاروا ام جي او. Pour cela, on dit que la réaction entre le magnésium et l'oxygène est une réaction redox, car il y a un transfert d'électrons de magnésium vers l'oxygène. Vous avez compris c'est quoi oxydation, c'est quoi réduction? Y a-t-il de questions, monsieur? Non, ça va. Très bien. بس بتاع الريدكسيون. Oui. C'est quoi la réduction donc? Puisque, monsieur, le magnésium a perdu 2 électrons
Et en présence de l'oxygène a 6 électrons de valence. Il a la tendance de gagner 2 électrons. فإذا لما عملنا combustion للمغنيسيوم شو يعني؟ يعني le magnésium perd 2 électrons et l'oxygène va gagner ces 2 électrons. هيدي البروسيسور اللي من خلالها في عندي gain d'électrons بنسميها réduction. يعني لما espèce chimique يا استاذ يربح un ou plusieurs électrons هيدي البروسيسور بنسميها réduction. Vous avez terminé? Oui. يلا. لا أستاذ بعد دقيقة. اوكي يلا. خلصنا؟ ماشي محمد الحال. يا طيب. Écoutez-moi et après vous pouvez écrire. L'activité 2. Réaction de zinc métallique avec une solution de sulfate de cuivre. Qu'est-ce qu'on a fait, monsieur? On a un bécher qui contient une solution de sulfate de cuivre et on a mis une lame de zinc. طيب. قبل ما نحكي بالobservation. شو يعني لما اقول انا solution de sulfate de zinc pardon de sulfate de cuivre. لما اقول كلمه solution اذا بتتذكروا استاذ بالكلاس 7 de quoi est formée une solution؟ De حدا متذكر؟ plusieurs éléments. يعني يعني هو mélange. mélange quoi؟ فيه سلفات oui solide liquide. solide liquide Hétérogène. mélange hétérogène. Regardez la solution de sulfate de cuivre, c'est qu'il y a la couleur bleue. C'est le contraire, ya Mohamed. C'est un mélange homogène. Bien. Une solution est formée d'un soluté et d'un solvant. تذكرتوهن هلا؟ متذكرين شو اسمه soluté وشو اسمه solvant؟ Oui. وبتتذكروا السلفات دو كويفر كيف بكون سوليد مثل السل، بس نحطه دون لو اللي هو سولفون ومنحركهم استاذ لو سلفات دو كويفر ديسو دون لو. ما هيك؟ عم تسمعوني استاذ؟
فاذا شو يعني لما اقول انا يا استاذ سوليوشن؟ باسل بونجور، بونجور أستاذ. كيفك؟ يلا فاذا استاذ لما هيدا السلفات دو كويفر يلي هو سي يو اس او 4 نحطه دون لو ونعمل اجيتاسيون بنقول لو سلفات دو كويفر ديسو دون لو. شو يعني كلمة ديسو دون لو؟ يعني داب بالمي، ولما هيدا السل يدوب بالمي يعني يا استاذ صار سو فورم دي زيون. عشان هيك قلنا سوليسيون دو سلفات دو كويفر سي يو دو بلس اس او 4 دو موان. مثلا استاذ لو سيل دو تابل يلي هو الان ا سي ال، لما نحط الملح، نحن الملح اللي بناكله نحطه بالمي بيدوب ولا لا؟ Oui. شو يعني بيدوب؟ يعني هيدا الان ا بده يصير ان ا بلس وسي ال موان. فاذا لما اقول سوليسيون استاذ دو 1 لازم يكون عندي سوليتي وسولفون، 2 بده يكون ميلونج هوموجين، 3 يعني هيدي السوليتي بدها تدوب بقلب السولفون، يعني اذا كانت سوليد بدها تصير ايون. واضح؟ Oui. Oui. فاذا فهمنا شو يعني سوليسيون دو سلفات دو كويفر، شلون؟ ولما قلنا انه يعني سي يو 2 بلس اس او 4 دو موان، السلفات دو كويفر هو سي يو اس او 4 بس سوليد. لما اقول سوليسيون دو سلفات دو كويفر يعني صار ايون دايب بالمي، يعني ايونيزي، دونك سي يو 2 بلس اس او 4 دو موان. طيب شو يعني الاس او 4 دو موان ايون سبكتاتور؟ استاذ ل'ion SO4 de moins اللي هي ايون سلفات بنسميها ايون سبكتاتور او ايون indifférent. شو يعني؟ يعني n'intervient pas dans la réaction. يعني ال SO4 de moins استاذ ما حتتدخل وما حيكون لها علاقه بالرياكسيون اللي حيصير. فهمنا شو يعني ايون سبكتاتور؟ هي ايون موجوده بقلب البشار mais n'intervient pas dans la réaction. ما إلها علاقة بالرياكسيون. Oui ou non؟ Oui. Oui. طيب وكيف استاذ بدنا نثبت انه ما إلها علاقة بالرياكسيون؟ On va voir. Yeah. Donc le matériel, on a besoin d'un bécher, lame de zinc, solution de sulfate de cuivre. Procédure: placer la lame de zinc dans la solution de sulfate de cuivre, tout simplement. عندي بشار في بقلبه سلفات de cuivre، جبنا lame de zinc وحطيناها. Qu'est-ce qu'on va observer avec le temps? Transformation chimique. Pourquoi il y a transformation chimique? Car le Z1 est dessous dans le CuSO4. Pourquoi il y a une réaction chimique ou une transformation chimique? Car il y a une nouvelle couleur. Très bien. مش نحن درسنا يا استاذ بالكلاسات انه ورجعناهم بالكلاس 8 انه في عندي الايفيدونس السينيو انه في عندي رياكسيون اللي هي شونجمون دو كولور كفو. Vapeur. Ou précipité. Formation d'un précipité, bravo. Yalla. Un dégagement d'un gaz. برافو. dégagement d'un gaz. بعد في وحدة. علي رشيد. يلا فإذا changement de couleur, formation d'un précipité, dégagement d'un gaz. بعد وحدة استاذ. échange
d'énergie. Oui. طيب من خلال هودي deux images, qu'est-ce qu'on a observé? مش صار في عندنا changement de couleur? Oui. La couleur bleue devient moins intense avec le temps. شو devient moins intense؟ يعني عم بخف. مين المسؤول يا استاذ عن الكولوراسيون بلو؟ هن الايون سي يو دو بلس. فاذا الايون سي يو دو بلس نحن ديجا انتم شايفين يا استاذ لما ندوب سلفات دو كويف دون لو بيطلع عندي كولوراسيون بلو. مين المسؤول عن هالكولوراسيون بلو؟ هن الايون سي يو دو بلس. طيب اذا مجرد ما حطينا اللام دو زنك بقلب السوليسيون دو سلفات دو كويف on commence à observer qu'il y a changement de couleur, donc il y a une réaction. اتفقنا انه في réaction. Oui. Oui. Donc que se passe durant cette réaction? Écrivez pour expliquer que se passe. يلا أستاذ نكتب الرياكشن إيكواسيون. كل شيء مكتوب بهيدي الباج اكتبوه. هلا اللي انا كاتبه بخط القلم الاهم تكتبوا شو يعني ايون الاس او 4 دو موا هن ايون سبكتاتور وتكتبوا استاذ الكولور بلو هن سي يو دو بلس. باقي ما تبقى هودي بكون زياده اكسبليكاسيون مني. D'accord. يلا أستاذ الإيكواسيون هي شو اسمها؟ quelle équation? تحت. Z1 plus CU de plus donc Z1 de plus CU. هلا هيدي استاذ اسمها ايكواسيون بيلون، حنتعلم كيف نكتبها. طيب استاذ انا حاخذ الابل خلال هيدا الوقت. والأكو. اكو يعني اكوز، يعني موجودين بقلب سوليوشن، مش هن كانوا سوليد. Oui. بدنا نقول اكوز، تتذكروا كنا نقول عندي سوليوشن اكوز وسوليوشن نو اكوز. سوليوشن اكوز يعني هن بقلب الاو، يعني دي سو دون لو، يعني السولفون سي لو. طيب خلوني اخذ الابل لاول بيريود، نرجع ناخذ دوزيام بيريود الابل. فاذا في عندي علي ناقص علي بعلبكي بس كان موجود معنا بعتقد. أنا هون يا أستاذ. لانك في عندك كا باول اسمك. اوكي أنا كتبتها بالغلط. سافا. ديان نصور موجودة؟ نو. هلا موجودة. هشام
موجود يا أستاذ. اوكي. محمد مدايحلي موجود، بالحص موجود، لانا موجود، كارين لا، وقاسم بيطار لا، ما هيك؟ أنا موجود. مين؟ سام. اوي حسين بالحص بعرف موجود استاذ. انا قلت قاسم بيطار. بعد عندي تلميذ. آية دخل الله. آية وي très bien. وهلا دوزيام بيريود بنرجع بناخد الحضور كمان. بس فيك تعيد شو يعني spectateur. Oui. Ion spectateur يعني n'intervient pas dans la réaction. يعني علي نحن فعليا الرياكسيون الفعلية اللي صارت هون ليك الايكواسيون تحت شو كتبنا؟ Zn plus Cu2 plus تعطينا Zn2 plus plus Cu. كتبنا شيء اس او 4 دو مو؟ لا. فاذا هي اسمها ايون سبكتاتور او انديفيرون، يعني ما إلها خاصه بالايكواسيون اللي صار بالرياكسيون اللي صار. On continue? Oui. Oui. Bien. Que se passe maintenant, monsieur? Regardez, on va interpréter l'activité 2. Voilà, l'interprétation de l'activité 2. La couleur bleue de la solution devient moins intense avec le temps. Pourquoi? Car les ions cuivre sont consommés. ليكو استاذ تحت بالإيماج كان في عندنا Cu2+, كانوا عم بيعطوا كولوراسيون بلو. مع الوقت هيدي الكولوراسيون بلو خفت، بس en même temps ما حدا قال لي يا استاذ شو هيدا الاسود يلي صار على اللام؟ C'est un dépôt noir de Cu. فاذا لما حطينا اللام دو زنك صار في رياكسيون. هلا بعد شوي حنفهمها اكثر، بس لهلا شو بقول لكم؟ قلنا انه Cu2+ كونسومي، قلتوا لي عم بيصير في رياكسيون لانه الكولور شونجي. شو يعني الكولور شونجي؟ يعني Cu2+ عم بيقل له. لما Cu2+ ديمينو عم بيتحول لشو يا استاذ؟ لCu. بيرجعوا اتوم. بيرجعوا اتوم. برافو. اذا les ions cuivre gagnent 2 électrons pour former du cuivre métallique selon la demi-équation suivante. Cu2 plus 2 électrons تعطينا Cu. بيجي علي رشيد بيقول لي يا استاذ طول بالك وقف محلك لو سمحت. شو بك يا علي؟ بيقول لي يا استاذ طب ما انت علمتنا بدرس الاتوم بالليزون ايونيك انه الاتوم مثلا بيخسر او بيربح الكترون ليصير ستابل. مزبوط؟ Oui. طب ما يا استاذ طب ما Cu2+ ما هي ايون، يعني المفروض تكون ستابل، ليش بدها ترجع تصير Cu؟ بعطيكم هيدا الاكزامبل يا استاذ. اذا جيت انا وطلبت من علي يعطيني 2000 ما هو زياده مصاري، قلت له يا علي اعطيني 2000. اوكي؟ فعلي عنده القدره انه يخسر هودي الدوز الكترون، حاعتبر علي Cu. لما اعطاني 2000 شو صار علي؟ Cu2+. لهون ماشي الحال؟ Oui. شو هو خسر 2000 يعني صار Cu2+. بينما بتيجي ديامان بتقول له لا انا اقوى منك، انا بلو اكتيف منك، انا عندي قدره انه اخسر الكترون اكثر منك. فهدي هود 2000 يلي انت اعطيتهم للاستاذ بترجع له اياهم. مين صار هلا الايون؟ ديامون صار ديامون. استاذ شبهت لكم اياها بهالطريقه، ليش؟ هون Cu2+ كانت موجوده بالسوليسيون Cu2+. امتى صار في عندي رياكسيون؟ بس اجى الزنك. بس حطينا الزنك. معناتها يا استاذ لما Cu2+ صارت Cu
elle gagne 2 électrons. من وين أخذتهم لهول 2 électrons؟ Zinc. من الزنك. فإذا الزنك a la tendance de perdre d'électrons plus que Cu. عشان هيك اجى السيد ان يلي هو ديامون وقال للسي يو دو بلس طولي بالك انا بلو اكتيف منك، يعني انا عندي القدره انه اخسر اكثر منك الكترون، فتفضلي مشكوره هودي الدوز الكترون يلي كنت خسرانتهم وانا حصير ايون زد ان دو بلس. شوي يعني اخذتوا فكره عن اللي عم بحكي؟ Et فاذا استاذ الايون كويفر gagne 2 électrons pour former du cuivre métallique. بيجي حدا بيقول لي استاذ طب كيف عرفنا؟ بقول له استاذ طلع بالاوبسرفاسيون، كان في عندي سي يو دو بلس عم بخف الكولور، يعني عم بيختفوا. طب السي يو دو بلس لشو بدهم يتحولوا؟ لسي يو. دونك ل'ion de cuivre subit la réduction. أول نقطة فهمنا que se passe pour les ions cuivre؟ oui. Quel? Oui. Yalla. Vous pouvez écrire l'interprétation, monsieur, et on va continuer à la seconde période. استاذ بدكم منفوت دغري ولا شو بدكم؟ نفوت دغري. دغري. طيب بس يخلص وقت الحصه ديريكتومون منفوت، خلينا نخلصهم للدو بيريود، وهيدا القرار لإلكم، انا بمشي مثل ما انتم بدكم. فاذا استاذ هلا بعد 1 مينوت تقريبا بيخلص الوقت وبنرجع بنفوت كلنا لنكفي دوزيام بيريود. فاذا استاذ نحن ما بنحفظ شيء. معي بشار في بقلبه سوليسيون دو سلفات دو كويفر وحطينا لام دو زنك. Après un certain temps, on observe que la couleur bleue diminue, l'intensité de la couleur bleue diminue, et il y a formation d'un dépôt noir. C'est-à-dire quoi? De 1, il y a une réaction chimique. Entre le zinc et le Cu2+. Que se passe durant cette réaction? شفنا انه Cu2+ صارت Cu. شو يعني Cu2+ devient Cu? يعني le Cu2+ gagne 2 électrons pour devenir un atome Cu. يلا 1 minute وبنرجع كلنا. ورجاء ما حدا ما يفوت، الكل بنرجع بنفوت.